عید قربان یا بھلا عید حضرت ابراہیم علیہ السلام و اونا مار نا، حضرت اسماعیل نا ہمو واقعہ نا یاد اٹی اڈ تننگک کہ ہرا وخت آ اللہ تعالیٰ نا کنڈ آن اسہ بشارت اس مس کہ حضرت ابراہیم، نی تینا کل آن دوست انگا گڑا ءِ نی اللہ غا قربان کر۔ تو او کرے تینا مار ءِ قربان کننگ کن۔ اللہ تعالیٰ ءِ دا ہیت ہنداخہ در پسند بس کہ او نہ صرف حضرت اسماعیل علیہ السلام اونا بچا، مگر اونا جاگہ غا کرے اسہ پین میڷ اس کرے، او اللہ تعالیٰ ایس فرشتہ غاتے پارے او قربان مس ہموڑے۔ دانا اصل فلسفہ دادے کہ اللہ تعالیٰ دا رضا کن کرے، تینا ہر وڑ نا انسان نا مال و دولت مریک، اولاد مریک، زمانہ نا انت اس کہ گڑاس مریک، اودے بھی اللہ تعالیٰ کہ ہرا وخت حکم ایتک اوڑکن نی اودے قربان کیسہ۔ تو ہنداہی جذبہ انسان ءِ تقویٰ نا کنڈ آ دیک، ہنداہی جذبہ انسان ءِ مکمل انسان اس جوڑ کیک۔ اسہ گڑاس اونا عید قربان نا کہ ارے، جانور قربان کننگ نا اسہ فلسفہ اس دا ہم ارے کہ ہمو غریب غربہ غاک کہ ہرا کہ تینا استطاعت نا وجہ غان کہ ارے، سو کننگ کننگ کپسہ۔ سو اسہ انسانی غذا کن، انسانی باڈی کن اسہ بھلو ضرورت اسے، گرج اسے۔ ہمو اگر او ہلنگ کننگ کپسہ تو قربانی نا وخت آ ہرا ہستگار آ بندغ آکو، عام بندغ آکو، ہرا کہ اللہ تعالیٰ نا حکم نا بجاوری ٹی کرے، جانور حلال کیرہ، تو او کرے اوٹی سو ئنا کرے ہمو بشخ ملک، او اونا ہمو جسمانی ہرا کہ اودے ضرورت آکو، پروٹین نا ضرورت ءِ، ہمو پروٹین نا ضرورت آک پورا مریرہ۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم پارہ کہ حجۃ الوداع نا وخت آ 100 اُچ قربان کریسس، اور او تین کرے چندی تے او تینٹ تکبیر تسس۔ تو مقصد دا اسکہ، دا خو بھلو اسلامی لشکر اسے، تو اونا خوراک نا مسئلہ اسکہ، اور ایلو دا اسکہ کہ نے تون انت مال اس ارے، دائے اس ارے، اگر اللہ تعالیٰ نا حکم مریک، اوٹی نی گڑا تینے پدی بٹپیسہ۔ زکوٰۃ ہم ہندنو گڑاسے کہ اودے نی تینا مال ءِ قربان کیسہ، اور ہندن کہ ارے حج ئنا وخت آ نی پیسہ خرچ کیسہ، اور ہندن کہ ارے قربانی نا وخت آ نی کرے جوان آن جوان مال ہلیسہ اور اللہ تعالیٰ قربان کیسہ اور ہموتے غریب آتے تے بشخ بانٹ کیسہ، تو داڑان اللہ تعالیٰ خوش مریک۔ اونا انسان آک کہ ارے اوفتے کرے اسہ سوخوری نا اسہ بندوبست اس اوڑکہ مریک۔ تو ہندن راج اٹی اسہ بہتری سے نا بننگ نا کرے امکان مریک۔ تو عید قربان نا فلسفہ ءِ بایدے نن تینا است آن دپن اور دادے ہندا ڈول اٹ نن منائفن کہ ننا ہمسایہ ٹی، ننا عزیز و اقارب ٹی اگر اسٹ استطاعت تخپک، اونا چناک کہ ارے اودے پچ if یا پین گڑا اف تہ، بایدے نن اوفتا کہ ارے تینا ہمو اسلامی ایلم تا کہ ارے بایدے خدمت ءِ کین اور اوفتے ہم ہندا عید ئنا خوشی ٹی کہ ارے شریک کین۔ اسلامی حوالہ ٹی کہ ارے عید الفطر اور عید الاضحیٰ دا بھلو اسہ بابرکت ءُ دے ءُ، اور دا بزرگ انگا دے تیٹی نن بایدے اللہ تعالیٰ غان کہ ارے، چونکہ دا 10 ذی الحج نا زیہا کہ ارے اوڑے حج نا ہم احکامات آک مریرہ، حج نا ادائیگی مریک، تو دا اسہ بھاز بزرگ ءُ دے اسے۔ بایدے نن داٹی اللہ تعالیٰ غان تینا مغفرت کن، تینا کہوک آتے کن مغفرت کن دعا کین، تینا رزق کن دعا کین، تینا گناہ تا بشخنگ کن دعا کین، اور ہندن کہ ارے اسہ مکمل انسان، اسہ مکمل مسلمان سے نا حیثیت اٹ تینا راج اٹی کڑد ءِ ادا کننگ کین۔